سبحان الله شان نزول سورة رحمة حسين ہے سچ پوچھئے تو لو لو مر جا حسين سبحان الله مبنی حقیقتوں پہ افسانہ حسين کا ثانی نہ لا سکے گا زمانہ سبحان الله نعرہ حسين بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صل على محمد آل محمد واجل فرج آل محمد باباز بلان صلوات دعائے وارث زمانہ تو رٹو رہا قبول فرماؤ میرے بھائیان دا پر خلوص احتمام بارم شہنشاہ اپنی بارگاہ میں قبول فرماؤ مومن مومنات جو بیمار ہیں مالک صحت لے وے بھائی محمد حسین حراج کو اللہ شفاء کاملہ جل عطا فرمائے بے اولاد ان مالک بچڑے دے وے تنگ دست ان اللہ وسیط رزق کے حلال دے وے بکل برادران کو اللہ اس تو زیادہ رزق دے مالک ہمیشہ وسدہ رکھ دے بھائی خضر بھائی اختر دسائے قیم دیم مرحومین دے اللہ درجات بلند فرمائے جتنے ٹرائے و سنی شیعہ صدقہ رسول دی دھیدہ اللہ تک بستہ رکھے بادشاہ دا ظہور ہوئے بی بی دا گھر وسے تواریاں ساریاں اکھاں دیکھیں نو اج ستے کا لٹ پر سناؤں جو سے مجلس اسی کافی ذاکر حسن میں بھی انشاءاللہ نوکری حاضری رسی نو کسی مگسیاں تحسین کل مجلس ہوسی کافی ذاکر ہو سے نصبی نوکری حاضری دیسو مالک زندگی دراز کرے بھائی ذریت عمران دی بڑے سونے انداز نال مسیح پڑھ مالک اس کو زیادہ تاثیر عطا فرماوے بازار دا بند پڑے بازار دا ڈاؤ کھا تو سب چپ کر رہے ہوئے اللہ گواہ بازار شریفہ واسطے بہن اوکھے ہوں میں بسم اللہ میرے چوتھے امام دا نوکر سید نام نحال بڑا وفادار چوتھا امام ہر ویلے رات روندا ہے بھائی اگر آپ کو جان تسلی دی وئی مار جی آدھے مولا ایڈی جو رات رہنا ہے شہادت تطول عبرس ہے علم گواہ ہے چوتھا امام اٹھی کھڑے من حال اگل بہن پاک یاد من حال ہی وفادار انصاف نہیں ہوئی کیتا آدھے مولا اوکی میں سید آدھے شہادت سارا عبرس ہے بازار سارا عبرس ہے یار تو زائد سونے روندے ہو میں بسم اللہ شہادت سالا ورثہ بازار سالا ورثہ میں بسم اللہ کراں لک دفعہ بھائی بازار مک گیا تو سب تو چپ کر گئے ہوئے مکا اوکھ ہے میں آکھے مک گیا تو سب چپ کر گئے ہوئے اے دیر بڑی لگی ہے جنہیں زوار بیٹھے ہوئے اڈھائی یا ترائے منٹ دا رستہ ہے
علامہ حسین با جاڑا لکھ دے علی دی دھی ترے دی سورج چڑھ دے جتھے اللہ دے جتھے جائل مرزن محمد رسول اللہ دا نا چاہ دائی نازان اچھے مدینہ دے پاس مو کر کے دی ازانہ بچ گئی علی دھی رو گئی علی یارے دے سونے میں تھی ڈوڑا پڑھا بند پڑھا تو اس تو زیادہ روک ہو لیکن میں تے کو ڈھیر ساری مجلس سناؤں ذمہ داری نہ توجہ ہے بابا میں تے بازار مک گئے دربار آ گیا اچھا ہن نہ رہوے خیر ہے چلے گھر ونجے نا شام دا کھانا کھا کے نماز پڑھ کے ہکلا سم پوے سوچے سہی تخت یزید سامنے علی دی اللہ جانے او ویلا ہوسی کی ہو گیا میں بسم اللہ کرا ترے دفعہ لانتی پوچھے علی دی دی میں سنے تیرے بھرا کتھے بی بی ابھی نو میں سنے تیرے بچڑے کتھے بی بی ابھی اما سجنا لا کوئی نہیں میں سنے تاری چادر کھسک دیا بی بی ادی صرف ساری چادر نہیں ساری چار چار سال دیا بچیاں دے دور لہا کے لانتی سب تو وڈی تکلیف کیڑی یاد کھائی آئی میرے سر تو قرآن رکھا بی بی ادی ہوں اے علی جی دی ہوں کیڑی تکلیف آدی حیا کر تو یزید میں محمد دی دھی آ بڑے سونے آسو آ گئے مظلوم امام حسین علیہ السلام کے غم میں زاکر صاحب معرفت نال ایک آسو آ ونے ان کی قیمت نبی نہیں کر سکتا تو تا ڈھیر سارا رونا بیٹھے زندان مل گیا زندان او ہے جڑے سید بیٹھے ہوئے جن کی چھت کوئی نہیں میں دی تشریح کرا پندرہ منٹ لگ ویسے یزید دی طرفوں حکم آئی اپنے حواریوں کو اپنی عورتاں اپنی مستوراں اپنی بیگمات زندان بھیجو بھڑکیلے لباس پا کے ونجن زیورات نال مرصع تھی کے ونجن کرسیاں چلا کے ونجن نوکرانیاں نال لا کے ونجن اے کرسیاں تے باسن علی دی دھی دا دل دکھ سی توں چپ کر گئے بھڑکیلے لباس پا کے کرسیاں چوا کے کرسیاں رکھاویں نا میں اپنے ایک ایک حرف لفظ دا ضامن شریف دی دھی آئی ہیٹھا منہ کر کے پے وجیا ایک مستور جسارت کیتی اٹھ کھڑی آ گئی کہہ دین بی بی تم بہو بڑی مغرور ہے میری سہل نہیں بول یہ وجہ سارت کی دی بی بی تو بڑی بڑی مغرور ہے تیری سارے تک نہیں پونی سارے لباس دے سارے زیور دے میں کو غازی دی علم دی قسم میں بی بی اٹھی کھڑی اندھے پاس دے کے دی شام دی وسنی تیرا مذہب کیڑ ہے میرا مذہب اسلام ہے بی بی ادی کلمہ کہندا پڑھ دی ادی محمد دا بی بی ادی کیڑا محمد اے ادی محمد مدینے والا بی بی ادی حیا نے وی آندا کلمہ ہوندا پڑھ دے ہوندی بھی تے کنس کرے نہیں جی میں کرسی تے بیٹھی ہیں سامنے آ بیٹھی ہیں ہاتھ بن کے ادی سچ دسا ہے کون بی بی ادی نبی دی دھیاں اچھا اگے تے یزید دا حکم ہے نا بھائی ناصر ہونے بستورا آپ بننے نا بی بی کول پورے اڑن دے احوال سننے نا تو سب چپ کر گئے وے جہاں لے گھر ول دیاں ہن اپنے مرداں کو سجے ہتھ نال کھانا نہ دیندے سامنے چپ رہندیاں ہن کانڈ کرے نا دیواراں ٹکر مرے دیاں میں کو علم دی قسم زندان دے پاسے منہ کر کے دن سا کو کوئی پتہ آئی تو بطول دی دھی ہے
سب کوئی پتہ ہی کہ محمد مصطفیٰ دے نواسی ہے تارے بچڑے جی اللہ بھاویں تو سمجھتے آباد یزید تک پوری گل پہنچ گئی خبراں پہنچ گئی ظالما تیرے کول بہت بڑی غلطی تھئی ہے جڑا علی دی دھی تے قید کیتی علی دی دھی دا صبر علی دی دھی دی چپ علی دی دھی دے خطبے تیرے ظلم تے چھا گئے ظالما کوئی ایسا گھر نہیں دمشق وچ جتھو تیرے تے لعنت نہ تھیندی پئی ہو اگر اپنا تخت تاج بچانے بی بی کو رہا کر اچھا تو چپ کر گئے وے ای گل تک بی بی کو سال لگ گئی اللہ جانے میں کیا کیا تیرے بچڑے جیون بابا سپاہی کو آدھوان علی زین العابدین کو سال جیڑے سید بیٹھے بے میرے لکس سپاہی آوے بیٹھا کتا آئی زندان دی پچھلی گلی کلین کوئی نہ تو سکلین ہے تو بیٹھے علم گواہ ہے مٹی آئی زمین پہ بیٹھائی میرا چوتھا امام سجا زانو زمین تے اون زانو تے محمد باقر دا سال سیداؤں کھبا زانو بلند اتے کڑیاں آلے ہاتھ اتے زخمی پیشانی کہیں کہیں لے زندان دے پاس لے کیا دائی توں کوئی بزاراں دے دا دیا ہے جارے دے سونے رون دے ہو ایلائین آکے زنیر حلائن جیڑے بچے بیٹھے ہیں میری مجلس سنو زنیر حلائن میرے امام اقصر ظالم توالے شہر میرے بہنائن قیدی میں کو ہر کوئی سلین دین تے میرے زنجیر حلائن میرے زخم لکھائے لی کیوں آئیں اے ظالم آدھے حاکم سلدہی بھائی جی تلیاں ٹیک کے پیو پوتر اٹھیں بھائی اٹھ دے ودے آئیں انہوں زندان دے بوئے تو حقا لگی کن وین ہے تو چپ کر گئی اما میں دربار وین بی بی آدھی کیوں اما میری پیسی ہے بی بی آدھی انہ کو اٹھاوا غریب ادھیم آج کل حویسا بی بی ادھی اگر کوئی کل نہیں پیشی نبھائی آئی اما آج کل حویسا جڑے روان کو اس لئے پھرے اما کل حویسا بی بی ادھی میں دری ہوئی اما بظاہر یزید میرا قاتل نہیں بی بی ادھی ماں جہان دی آئی لیکن تو میرے کل امانت میرے بھراہ دی اما میں ویندہ ہونے والدہ بی بی ادھی اچھا میری گال سوڑ اما حکم کر بی بی ادھی میں کھڑ کے نماز نہ پڑھ سکتا آج جے تک نول سے میں کھڑی دا سکتا توارے بچڑے دی میں تو سمجھتے آباد ہو دھیان دے پردے ہوں نہیں بزرگا جے تک نول سے میں بھائی جی پیو پوتر دربار آئین اے لائن تخت بیٹھا ہے بابا اے اٹھی کھڑے آدھے حسین دا پوتر میرا سلام سیدہ دے احساس تھی گئی میں سلام دے قابل ہاں سپاہی کو آدھے دوں کرسییں گھر میں صد میں صد بابا جیڑ لے مرضیاں دیا عیسیٰ نے جندہ ہے ٹائم دیا پیشیاں ہونا دیا ہونی انجنہ دا کوئی گرمی ہوئے وارسی ہوئے نہ اینا دا کوئی جرم آئی میرا کس گئے آئے توڑے بچڑے دیو سپاہی کو آدھا دوں کرسیاں گھاتا سپاہی کرسیاں گھتی ہیں میرے امام پچھا ہٹ گئے ظالم آدھا دشمن دا دربار آئی کرسی مل گئی بہے سیدہ دے حیاء گا آدھا کیوں نے باندھا سیدہ دے سونا نہ لگ سن آدھا دشمن دا دربار آئی کیوں سونا نہ لگ سن غریب آدھا اتھائی نہیں کھڑی رہی جارے دا سونا رو پائے قریب آدھا اتھائی میں بسم اللہ نہیں کھڑی رہی سیدہ دے کرسی دے باہن آیا جائیں غرض راستے صدی غرض بیان کر جلدی کر جنہیں لفظ جلدی آئے ظالم حیران تھی گئے حدہ ساجات 72 گھنٹے دی پیسی بھی تیری اتھا آئی 9 گھنٹے دی دیا بہن پیسی ہیں
کڈا جلدی نہ وی آکا سیدہ دے اگے اماں نال ہوندی اے اج میں کلا سلام ہے میرا تواکو دھیاں دے پردے ہو لے اگے اماں نال ہوندی اے اج میں کیوں سدئی اج قیدا رہا نہیں غریب دے تے میں کن ونجا ظالم دے وطن وال ون سیدہ دے وطن دی تعریف کر ظالم وطن او ہوندا ہے جتھا کوئی شے بچ گئی ہو میری کتھائی کوئی شے بچائی آئی ظالم دے حاکم دا حکم ہی کون دے وطن وال ون میری ایک گل من بڑا سوج بوج والا مجمع میرے میں کھڑا تا میری گل من علم گواہی لانتی انج نہیں آکا بھائی جی آتے میری چھوٹی جائیں گال مان سیدہ دے منع آدمے کو پیو دا خون معاف کر یارا دفعہ بیٹھے تے وقت اٹھے پر ایمان پیو دے قاتل دیا کی تکتا پھر دے بڑا جلدی نہیں دیا تھا پہلی گالے ہیں جلدی بڑی کیتی ہے دوجی گل خون خون عام نہیں تیسری گل میں وارث نہ حضرت حسین دی پگ دا وارث سیدہ دا پگ دا ہاں خون دا نہ تیرے پیو دے خون دا وارث کون ہے غریبہ دے کوئی ہکے پہلا پہلا وارث اللہ ہے جلی توحید بتائیے سب نہ کنس بچایا دوجا وارث نانا محمد جیندی شریعت بچائیے سلی اکبر دتا سا تیسرا وارث دادا علی جیندی ولایت بچائیے سے غازی دتا سا چوتھی وارث دادی سیدہ ہے وارثا جیندی خاطر نے سے قرآن پڑھ جڑے سید بیٹھے ہو چوتھی وارثا ہے جیندی خاطر نے سے قرآن پڑھ زمانے کو مسئلہ حل کر دتا سا جیندا پوتر نے سے قرآن پڑھے ماں مسئلے نہیں بھول دی پنجواں وارث تاتا حسن چھیوی دی اصل وارثہ وہ ہے ظالما جے تو سارے چپ ہے سلام رے قافلے یما سردار قافلے یما میں وہنا اما کو دسنا جیڑی گل اکسی جواب دے سجا جلدی جواب گھنا دے جیڑے میں لو دے تے پیو بھاویں لگا گھنٹا بھاویں دو مظلوم حسین دے محمد دے ذاکر مالک بعد نظرہ تو محفوظ رکھے توجہ میں دوئے بھاوے لگے اس گھنٹا بھاوے لگے ندو بھاوے لگے ترائے جیڑے سید بیٹھے ہو بھاوے لگے ندا ہمیں علم گواہ ہے جائے لے بلے نہ اجیا کھڑی آئی غریب ادھے اممہ کھڑے ہو بی بی ادھے جدہ تھی نام یا کھڑی رہا کیا بھائی پیو دا قاتل اما ظالم ادھے قید رہا ہے بی بی ادھے تھک بھی ہے ظلم تو رہ گئے شکست تسلیم کی تھی سما برملا دا بیٹھے حسین حق پہ آئی بی بی ادھے ست مطالبن ست میں بسم اللہ کر رہا ہوں تھک پیے ظلم تو رج گئے سات مطالبین سچا تو ایک نمبر نے صاف دسیاں میں حسین دی بھیڑ پیا دی تو ظالم ظلم تھا میں صبر دی بھیڑا میں صبر ودا تھا چپ کر گئے وے اما مطالبے دسو اگر سات مطالبہ دی میں مکمل تشریح کرا گھنٹا لگ دے بی بی آجی میرا پہلا پہلا مطالبہ لکھ دے وے پروانے جاری کرے جتھا جتھا ہی ملاؤں دی گورنر یہ مسجد چیندے گورنر اندے کرائے دے مولوی نماز پڑھیں میرے بابے تے ظلم و ستم تھیندے آج تو بعد نہ تھی سی اے علم گواہ بیگم حسین شاہ جی مروان شروع کر آیا وقت ظلم یزید بند کرا دیتا ہے بی بی دا پہلی شرط پہلا مطالبہ ہی ہوئی اگلا جمعہ نہ اس تو اگلا جمعہ
مدینے مسجد نبوی جمعہ تھیندا پے آدھیت کنات اگو مردن پچھو مستورات جڑا کرایہ دا خطیب ائی نا جزید دا مولوی مولا علی دی تعریف کیتی ہے جمعہ دے خطبے شان بیان کیتی عظمت بیان کیتی 70 75 سال عمر امیر حمزہ دی دھی ہے پہلی صف وچ بیٹھی ہے نعرہ تکبیر دی صدا بلند کیتی ہے مدینے دی عورتاں پچھدیاں بی بی خیر ہے علی مبارک ہو نے علی دی بھی شان فتح کر چھوڑی ہے میں بسم اللہ کراں علی دی بھی شان لیکن صاحب علی دی بھی شان میں بسم اللہ کراں بسم اللہ کراں بڑے سونے روان والے لوگ دوجہ مطالبہ آج تو بعد عورت بھاویں مجرمہ کیوں نہ ہو سی اوندے سر تو رضا کوئی نہ رہے پردے تے بیٹھی ہیں میڈیاں ماواں نانیاں دادیاں چاچیاں ماسیاں نبھائی بیٹھی ہیں جیڑیاں دھیاں تے بہنی بیٹھی ہیں چادر توارے کول علی دی دھی دی امانت ایندا تحفظ توارے اوتے واجب ہے اللہ تانوں شان گھنوانے بی بی دے حرم وچ ونجو چار دروازے نے ہک بند تے کھلے جیڑا گیٹ مرضی آوی کراش کر بی بی دا نوکر کرسی تے شیشے دے باکس نے وچ بھر کے اوتے تحریر اتیا سیدہ مسافر شام کہ بی بی دے سر تے چادر نہ ہوے خدا ما دے پہلے برقع با وقت نکال دے احسان مرشد ہادی دا آپ چھتری شہر سے منگی رہی ہے پیڑی میری کپڑے دادا تیسرا مطالبہ لوٹ کر بڑھا دمال لازمی نہیں تو زیادہ رو میں گلہ میں نہیں سون پیر عمران شاہ جی بھائی محمد حسین شاہ جی جدا لوٹ کا نام ہے سجاد جارہ دفعہ بیٹھے تھے وقت اٹھے آدھے امت دے کتوں کو دمشقہ لان لٹے پتہ نہیں کتھوں کتھوں دے سالے مال لٹھا ڈالے لوٹ دا مال جو منگ دی بی بی آدھیا نہیں سگواں نہیں نشانیاں دے وے پھر میرے ویر دے کاتر کو آگ انگوٹھی نہ دے مرضی آلے نا بھائی میرے بھیرا دی انگر بھلا دے بسم اللہ کرا چوتھا مطالبہ سر شہدا دے پنجواں مکان خالی کرا دے وے ماتم کرے سا مجلس کرے سا حسین دی چھواں مطالبہ ترائے محمل ستواں مطالبہ بشیر مہاری جڑے سیدو میری زبان جل ونے میری جسارت کر ونا جو جناب سجاد اکل تساں بشیر کو کیویں جان دے وے عالم غیر معلمہ جناب سجاد اتنی گزارش کی تھی اما دمشق وچ ڈھیر لوگ جنہاں کو تیرے لٹیج وجن دا درد ہے انہاں کو ایک بشیر ہے بشیر دے ایڑے مقدر مہاری بنے دے ہو بی بی آدی ہر کہیں کو ہو سی ایک کو چوکھائی غریب آدھے اما کیوئے بی بی آدی کو تیر ہی دلی ایک پتا لگ دے جو میں بطول دی بھیا چھنکا کریں دا ودائی مشک ہو گئیو سے دیوار چکر مار کے آدائی گھرا درل پس گئیو میرا شام سارے مطالبے منی گئے چپ کر گئے وے سارے مطالبے تسلیم ہو گئے لولی ہی مرضی نال دمشق رہی بابا سات سفر لپاور ہے لے علی زین الہوے دی اما جی آتی اما محمل یا گئے شہداد ساری آ گئے تیرا میرے لیکس کی رو پوس اٹھی کھڑی آ لیا بی بی آن دے پاس دیکھ کے آدھی میں کھڑ نہ سکتی اگر میں کھڑ سکا ہر شہید استقبال کھڑ کے کلا بی بی آدھی میں باندھیاں دروازے تھے سجاد کے لازی سار میں جے کو سجاد تیریاں دھیاں دے پردے ہو میں جے کو سجاد جڑے روندے بیٹھے ہو سب تو پہلے شہید اعظم دا سر ہے
اوکھی اٹھئے بھرا کوہانا لے رات بھری داڑی چمکیا دیے کئی بھائی شام ہوئی بھینی حاضر نی اگلی گل انتہائی اوکھی یہ سڑائے اگر بھائی دوجھے نمبر تے شہزادہ علی اکبر بچڑے دا سر ڈھولی پہ سیدان حسین دا نکا جی ہزا کے رہا سالا ماں دے بچڑے بے موسم نمبر رہے بھائی جی پوتر مر پوے نا سال بعد ماں کو کپڑا لپ پوے نوہاں دھیاں ساریاں نشانیاں بجھڑی ماں تو لکا رکھ دیئے تے ماں دے ہتھے کپڑا آوے نا سبتائن کپڑا سارا دی چاک ترسی حویلی چمسی اکھی دلے سی نوہ دھیاں کو لکھا کے اکسی جائے لے پاک تردائی سونا لگ دائی ہون میرے دیکھیں بی بی حکل مار کے دی اکبر دی ماں اکبر ملہن آئی میرے سر تے قرآن رکھا سال دے بعد بجھڑی ماں دے ہتھا تے پوتر دا کٹا ہویا سار رائے چپ کر گئے ہو این کون اتماع ون بیٹھی ہے داڑھی دے بوسا لے کے دی اکبر 1645 میل دے سفر تیرا قاتل ہس ہس کے آدھائی اکبر کو برچھی میں ماریے میں سن دی آئی آئی چپ کر گئی چلو خیر تیسرے نمبر تے سیدادہ سونے رخسارا آلہ شہزادہ امیر دا امیر بچڑا بجھڑی بھر جائی کسار کیا دیا قاسم ملن آئی قاسم دی ماں قاسم دا سر چاکے ہی کونے چون بیٹھئے گالی میں سادہ جائیے تحجو تلے تک یاد آوے تو دعا کریں پتر دا سر جھولی پاکے ونگریاں زلفہ چوم کیا دیا قاسم امیر قاسم میں صدقے تھی وہاں عمران آدھے ہر بی بی کو بجھڑا کیوں آدھے ہیں مزود علیہ دہائی دیتا ہے نہیں بجھڑیاں دو ہیں بارہ بچ گئے ہیں علامہ حسین بجڑا لکھ دا نہیں پتہ لگ دا ماں کے لیے دھی کے لیے بھائی خیزے رکھا لگا میں تیرے انتگا گئی تھا بھائی پلے بچڑے جیویں بھیرا جیویں نستا پردے سلامت ہونے سونی پھوڑی بچھیں دے مظلوم کربلا دی جیڑے میرے دے دے پیو بھائی خیزری آگے میں کوئی انتظار رہی میں چھوڑ میں نام امبر چونکہ بانی ہے میرے حق دعا کرے معصوم فرمیدن جیڑی دعا تیری کلام مستجاب لتی وے جیڑا مظلوم دی پھوڑی بچھائی پیا ہوئے ہوں دے کل دعا کرائی کر اللہ جلدی سن دے میں دعا دی غلط واسطے کھڑامی اے بھائی میں شہداد سر کھڑا منگویندہ زندان دے ویچ قاسم دی ماں کو آلیا بی بی سڈے ہاں قاسم ملن آیا ہی سال بعد تک لفظ یاد آوے تا سید کو دعا کریں گل سادی جھائیں ماں چاہ کے ہی کونے چمن بیٹھئے سونے سونے رخسار چمکیا دی امیر قاسم اکھی بھال میرے ریکھ میں اجا جین دیا چپ کر گئے وے پنجمے نمبر تے دوسرا رہن ایک شہزادہ آن شہزادہ محمد اما فضا ہاں نواز سے گھلوان دوہاں کو جھولی جو بیٹھ گئی ایک بی بی آدھی ہے میں کڑے آدھی ہے نہیں دوئے آدھی ہے نہ نہیں ہون جڑے بے اولادی وے جھولیاں ودھائے میری کوئی موت بری نہیں انہ دا واسطہ اللہ خالی نہیں ولیں گا ایک سر رائے ہر بندہ سمجھ ویسی جیڑا آلیا دے ہکے سائے ہاتھی جاگ سمجھ گئے ہو جیڑا ہکے ہاتھی جاگ ہے خیزر ہکے ہاتھی دھپا آلی باہن دی اے باہن آلی بھر جائی کسلے اسگر مل رائی آدھی چاہ بیٹھئیے جھولی پاتی بیٹھئیے اسگر رکھی کھولیے کہیں لے سجے دہ دے کہیں لے کھبے دہ دے ماں موں چمکیا دیے سجے کھبے نہ دیکھ تیری بھین مر گئی ہے چپ کر گئے ہو آخر تے سارا علماء علیہ شہنشاہ دا بھائی ناصر چھوٹی بھین کو سلس درونی تین سکھایا آئی آدھیا میں میرے حصے دا بھرا آئے غازی میں لڑا
علی شہنشاہ دی چھوٹی شہزادی بھرا دا سر چھا کے دوہاں ہتھاں نال این جتا علیہ بیٹھی ہوں دے اتو گھرنائیے بھرا دا سر بھیڑ دے سر دے اتو نپی گھڑیے سجی اک چمکیا دی غازی جیندے پردے دی خاطر درختہ تو پرندے اڑے نہ ہویں مو چمکیا دی اکھی بھال دے ایک سال تھی گئے ہوں دے سر تے ردا کو راضی ہو بابا اگر اے نا دے جتنا آکھو آپ پڑھا ہن معاملات بہ گئی ہیں میں آکھے بہ گئی ہیں تو چپ کر گئے بھائی محمد سنگھ شاہ جی ڈھیر سارے بندے بیٹھے ہیں جنہیں اپنے پردہ دار محمد اقبل ہیں میں ہی بل ہے کم از کم ترے محرم رشتے ایک پردہ دار کو بھائی رب نواز محمد اقبل ہیں سچے ترے محرم رشتے ایک پردہ دار کو محمد اقبل ہیں اٹھ باسی ایک اٹھ دے لال کھڑ سی بیا زانو بدھے سی بیا آسرہ دے سی پیو بھرا ماما چاچا بھتریجا بھانجا بلحسی سچے میرے سر تے قرآن رکھا شام اج کل ہی بیٹھی ہے با میں کوئی ہو جائے مسائے بھانا اوٹھ ٹر پہن محسن شاہ جی تسا زبا ہو رہی ہے باب سغیر آنے پاس مسافرہ آنے قبرستان آنے پاس سیدہ ڈھولی چاہی کھڑا دھیاں دے پیکے بس دے رہا ہوں کوئی دھی پہی ویندی ہوئے نا پیکے کوئی بھائی جی کوئی دھی پیکے پہی ویندی ہوئے سواری جے ہی ہوئے بچہ ڈھولی چوے جائیں لے نانکہ شہر سامنے آسی بچہ اٹھ کر سی ماں دے گل بہن پاک یکسی اماں او نانے دا گھر اماں او چھوٹے مامے دا گھر او بڑے مامے دی حویلی سچ کھڑا رہا حسین کو مکان دے والے لوگ اتھو بڑا مصائب دا لفظ میرے کول کوئی نہیں بچے نو ہن ماملا چٹھی کھڑے ہیں ایک بہ دے گل بہی پا کے دل او پھپھی مسوما دی قبر آ گئی تیرے بچڑے اٹھ باندھے ودے ہیں تے لہن لگ گئی او پھپھی مسوما دی قبر دھیاں دے پردے اومنی اٹھ باندھے ودے ہیں لہن لگ گئی سب تو پہلے اسکر دی ماں لتی اچھا جڑے روندے بیٹھے ہو لتی سب تو پہلے آئی ہر تو آخر سمجھ گئے ہو جوانی رہ جوان میں ایک ایک بی بی دا ودا پڑھا تو ٹائم لگ گیا بارہ بی بیاں کٹھا ودا آقا دربندی لکھے بہن پڑھتا ہے چاچا غلام باس نوت کی اللہ حاجی کی سیت دے وے اللہ انہوں دے چاچے دے درجات بلد فرماوے او فرمینے ہیں حسین دے دھی دی مزار حلن لگ آلیہ بی بی سجک حد قبر تے رکھے دی مسومہ قبر کیوں بے کرا رہے ہیں حدیف بھی اما چاچی کو آخری میں نہ کرے جیلے آلیہ رٹھے فضل دی ماں آئے المال دا حرم غازی دا سر چاہے مسومہ دی قبر دے پواندی رکھیا دیے بہرا چاچا معافی منگا آخری ودہ علی زین العابدین دا میں ایک بند پڑھنے ہوں بابا میں زیادہ پڑھ گیا یار پہ کوئی احساس تھا بڑے سونے آسو آ گئے میرے وچ ہاں ہاں غریب حسین مظلوم حسین پیرا دکھا نا ہے نا لالا خضر حسین دا نا چاہو بندے رو سچے نا ہی دکھا ہے In beta
چوتھا امام جیویں تھکے ہوئے مسافر بانے اچھا جڑے نیویر انہیں تھکو یا کوئی نہ آئے بھین دی قبر تے سجا ترکیا دے بھین اجازت آدھیے ٹورمن وے بھین میرا کوئی زور ہے تیری ظلم ہوئی بھین آہک حسرت آئی پوری کی دیونیا بھین قبر دوائیں کریا غریب آدھے بھین حکمکار قبر جوین پیا دے باؤں پاند کی تینی بازار آدھے تیڑا وقت یمان ویچ لنگے پیا وطن مہنگائیں ہونتا کر جا تبدیل ہنجوں دا تبدیل ہنجوں گا شال مٹائی وائے قبر میری دے جڑے شمر سنگا نشال مٹائی وائے قبر میری دے جڑے شمر سنگا جیاں زاکران جھولی چاہی کھڑا ہر دی دھید نصیب اللہ چنگے بناوے رومان آلے لوگ کروڑا پتیوں میں بینی بھرا ہوئے ان مزدور سال بعد چھے مہ بعد پندرہ دیاں بعد غریب بھرا امیر بین دے گھر ونے خالی آتھ نہیں ویندا اپنی اصیت مطابق کوئی نہ کوئی شے گھن ویسی میرے دیکھ بھیڑ دا نام معصوم ہے بھرا دا نالی وین لاب دینی دیگر ڈھلی ہوئی ہے پیو دے قاتل دا بھیڑ دی قبر کو حال آلا کیا دے بیٹھے نٹھی شمر تمہیں تیرے دور گھن آیا میں دے دردان دی غم خارے جیویں میں دے نال نبھے دی رائی تیدا بے دے شکر باری اجھے آج مل گھلا خریے اے دادا کچھا مدینہ کچھا شام باکر چھوٹ جائے میں بیمارا کون آسیے تیری کباری اجھے آج مل گھلا خریے Yeah.
سامعین محترم اب آپ کے سامنے زینت ممبر ہو رہے ہیں شہنشاہ فضل الرحمٰن صاحب واجب الاحترام واجب القدر سید رضا عباس کاظمین کے بعد ذاکر پیر سید محمد حسین شاہ بنگلہ جاسمین ان کے بعد سید عمران حیدر کاظمی خطاب فرمائیں ان کے بعد سید محمد حسین شاہ اور سید عمران شاہ کاظمی اکٹھا پڑھیں گے ان کی آمد پر بابا نے بولا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ذاکر باب مدائے آل محمد سفیر آزاد جناب زبار سید رضا عباس کاظمی آپ شکر چرا اکتا کریں اعلان ملی سمات فرمارو کل انشاءاللہ اتمار 26 شعبان سلانہ مجلس اعضاء امام مرگاہ حسینیہ قتال پر گوبر منقل ہو رہی ہے جس میں رکھتا کر سن رہا کہ لبیت غوار باہ حسینیہ محمد حسین شاہ سے عبداللہ یاسمین حاجی سید زیور صادر بیل سید علی رضا شاہ سے باہ حسین غوار سید عمران عبر قاضی عمر والا غوار مار غلام عباس جبتا آپ سرگودہ غوار باہ حسین عمر عباس ربانی بندر جناب زوار حاجی عالم عباس بھٹی جناب زوار ملک محسن عزا تھی ذاکر ویر زوار آصف رضا نجری غلام عباس میسن دیگر علماء و جادرین اس مجلس پاک مختار پرسن شرک پرساؤں نے سواب ادن حاصل کرے زیرت ممبر ہے زیرت و جادرین سفیر اعضاء محمد صحیح زوار سید رضا عباس کاظمی آپ شکر کرا اور فرم بعد ذاکر ویر جناب سید زکیو الحسن شاہ سے اور ملک میں دو شعبہ ذاکر عزت باب علی مدلہ زوار باہ سید محمد حسین شاہ سے زوار باہ سید عمران حیدر کاظمی آپ گرے والا انشاءاللہ مشترکہ مجلس اعظم کاپر سے شہزادہ علی اکبر علیہ السلام کی شہادت بیان کر سے تو ضلع ممبر ذاکر ہوئے زوار سید رضا عباس کاظمی بر محمد والی محمد بلند السلام سارے مومنانو یا علی مدد مومنو میں تواڈے علاقے دا غریب سیداں دیاں دا ساتھ ہے اج تری دے بعد میں بخار ہے گھر وچ راشن کوئی نہیں امام حسین دے منبر تے کھلا میں غریب سیداں اپنے بچیاں واسطے دیاں واسطے لینی ہے نیاز اے دا جا تو ماں حسین دا اللہ